بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین، له النعمة وله الفضل وله الثناء الحسن والصلاة والسلام على سيدنا وحبيبنا ومولانا محمد وعلى آله وصحبه الطيبين الطاهرين. خدا تعالی اساں سبا نو صحیح نیت عطا فرمائے. انشاء اللہ تعالی اج اسی کتاب اوجز المختصرات فی علم الحال على مذهب السادۃ الحنفیہ نو شروع کرساں. انشاء اللہ تعالی اس کتاب نو دا متن جو کہ اس کتاب دا اسی عربی چ پرساں، اس کے ساتھ اس کا پھر اردو وچ ترجمہ، اور جو کہ شرح تشریح ہو سی وہ پنجابی وچ ہو سی باذن اللہ. اس کتاب نو لکھن والے مصنفن شیخ باسم الجیلانی، اور جو کہ معلومات اس کتاب وچ پائی جاندی ہے اس معلومات نو اس علم نو میں نے مختلف اپنے استادہ کلوں اس نو حاصل کیتا، انہاں وچوں شیخ باسم، شیخ سمیر اور شیخ عبد الناصر، خدا تعالی انہاں نو اس تا مزید بے شمار اجر فرمائے. کتاب دی شروعات وچ مصنف لکھ دین بسم اللہ الرحمن الرحیم. اس عبارت نو عربی چ کیا جاندا ہے بسملا، ٹھیک ہے؟ کسی ویلا تسمیہ بھی لوگ کہندے بسملا، بسم اللہ الرحمن الرحیم. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث وچ فرمایا کہ کوئی بھی کام شروع کرن تو قبل بندہ کہے بسم اللہ الرحمن الرحیم، ورنہ جو تسی مزید اس عمل دے ذریعے برکت اور فیض حاصل کرنا چاہتے ہو، اس مکمل برکت وچوں تسی محروم رہ جاسو، یعنی کہ مکمل برکت تو سانو نہیں ملن لگی. مزید علماء دا ایک طریقہ کار پھر بن گیا، کوئی بھی کتاب جب کہ انہوں نے شروع کیتی انہوں نے بسم اللہ الرحمن الرحیم دے نال شروع کیتی، اور مزید فرمایا کہ اس طریقہ کار دے مطابق قرآن پاک یعنی کہ مصحف دی وی پیروی ہوندی ہے. نبی پاک علیہ الصلاۃ والسلام دی حدیث دے ساتھ ساتھ قرآن پاک دی تمام سورتاں میں سوائے سورہ التوبہ، قرآن پاک دی سورہ نمبر 9 دوسریاں تمام سورتاں دی ابتدا وچ شروعات وچ خدا تعالی نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم. بسمی اس شمراد کے شروع کرتا ہوں نام سے، ٹھیک ہے؟ بسم اللہ کے اللہ دے نام دے نال میں شروع کرنا. اللہ خدا تعالی دا نام ہے، ٹھیک ہے؟ خدا تعالی دا نام، اور اس دا معنی اے بندا ہے کہ او ذات دستی صفت الہیہ، الہیہ دا معنی کہ پیدا کرنا، جیڑیاں چیزاں نسن انہاں نو پیدا کرنا، وجود وچ لے کر آنا، ٹھیک ہے؟ عدم عربی دا لفظ ہے، جب کہ وہ چیز نسی سو کس طرح عربی چ کہندے عدم تو وجود وچ لے آنا، یعنی کہ پیدا کرنا، جیڑی چیز نسی خدا تعالی نے اس نو پیدا کیتا. سو اللہ کے نام سے شروع کرتا ہوں جو الرحمن اور الرحیم ہے. سو اللہ خدا دا نام ہے، اور الرحمن اور الرحیم بھی خدا تعالی دے نامن عربی زبان وچ. اتھے ایک بات عرض کردہ چلا کہ خدا تعالی دے نامان دیاں نا دو قسمن، انہوں نے دو حصیاں تقسیم کیتا جاندا ہے. خدا تعالی دے کچھ نام ایسن لفظن حرفن، ٹھیک ہے؟ لفظن کلمات دے طور پر وہ نام صرف خدا تعالی وطے خاص ہے، کسی دوسرے وطے نہیں استعمال کیتا جا سکتا. اور خدا تعالی دے کچھ نام ایسے
کہ لفظاً وہ خالق اور مخلوق وطب استعمال ہوں دین، لیکن جس معنی وچ خالق یعنی کہ خدا تعالی وط اس نام نو استعمال کیتا جاندہ ہے، اس معنی وچ مخلوق وطن نہیں استعمال کیتا جاندہ، ٹھیک ہے نا؟ یعنی کہ اللہ، لفظ اللہ اے لفظاً اور معناتاً خدا تعالی وط خاص ہے۔ اسی یہ نہیں کہہ سکتے کہ فلاں اللہ وے لیکن اکلا دامان، یا فلاں خدا وے لیکن اکلا دامان، جس معنی کسی خدا تعالی وط اس نام نو استعمال کردے ہاں، میں فلاں دے بارے چ کہندا کہ فلاں خدا وے یا اللہ وے لیکن اکلا دامان، اے جائز نہیں، بلکہ کفر ہے، بلکہ کفر ہے۔ مثلا اگر ایک بندے دا نام ہے عبداللہ، اس دا نام اسی چھوٹیاں کر کے اللہ نہیں کہہ سکتے، ٹھیک ہے، کہ اس دا مکمل نام ہے عبداللہ، اگر چھوٹیاں کہنا چاہتے ہیں عبداللہ نو، اسی کہہ سکتے ہیں عابد، فلاں عابد، اگر اس نو اس طرح اسی کرنا چاہتے ہیں، اور اس سے کوئی حرج نہیں، لیکن اس نو اللہ نہیں کہہ سکتے۔ اسی طرح اگر کسی بندے دا نام ہے عبد الرحمن، اس میں سے رحمان نہیں کہہ سکتے، نہ کہ الرحمن، کہ الرحمن بھی جیسا کہ نام اللہ خدا تعالی وتعالیٰ خاص ہے لفظاً اور معناتاً، ٹھیک ہے، کہ اس تو قبل فرمایا گیا کہ خدا تعالی دے نام دیا کہ دو قسم، ایک قسم کے کہ لفظاً اور معناتاً خدا تعالی وتعالیٰ خاص، دوسری جو کہ قسم ہے خدا تعالی دی نامہ دی لفظاً او خالق اور مخلوق وط نام استعمال ہوندا ہے، لیکن معناتاً جس معنی وچ اسی خدا تعالی وط استعمال کردے ہاں او خدا تعالی وط کے خاص ہے، اس معنی وچ اسی مخلوق وط نہیں استعمال کر سکتے، جیسا کہ الرحیم، ٹھیک ہے، جیسا کہ الرحیم، کہ الرحمن دا معنی او ذات جس کی ایک صفت ہے رحم کرنے والا، جس کا رحم مسلمانہ اور کافراں وط اس دنیا وچ اور آخرت وچ، جس کا رحم خاص مومنین وط ہو سی، ٹھیک ہے۔ الرحمن خدا کا ایک نام جس کا معنی ہے وہ جو کہ اس دنیا میں مومنوں اور کافروں پر رحم کرنے والا ہے، اور آخرت میں جس کی رحمت صرف مومنوں کے لیے مخصوص ہے، یعنی کہ خاص ہے، ٹھیک ہے۔ الرحمن الرحیم خدا کا یہ بھی ایک نام ہے جس کا معنی ہے وہ جو کہ آخرت میں صرف مومنوں پر رحم کرنے والا ہے، یعنی کہ الرحمن دا معنی مزید وسیع ہے، اس وچ کے پایا جاتا ہے خدا جس کا رحم اس دنیا پر مسلمانہ اور کافراں وط ہے اور آخرت وچ صرف مسلمانہ وط ہے۔ الرحیم دا کی معنی او ذات جس کا رحم، ٹھیک ہے، رحم جس کا رحم آخرت وچ صرف مسلمانہ وط ہے، صرف مومنین وط ہے، ٹھیک ہے، مومنہ وسطو ہے۔ سو اللہ کے نام سے شروع کرتا ہوں جو کہ الرحمن اور الرحیم ہے۔ سو الرحیم ایک ایسا نام ہے جو کہ لفظاً خالق اور مخلوق وط ہے استعمال کیتا جا سکتا ہے، کیونکہ خدا تعالی نے قرآن پاک وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارچ رحیم دا لفظ استعمال کیتا، ٹھیک ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام واسطے، بلکہ خدا تعالی دے بے شمار اس طرح دے نام العالم، ٹھیک ہے، العالم خدا تعالی دے نامہ وچ ایک نام ہے، لیکن مخلوق وط وی کیا جاندا ہے فلاں العالم، ٹھیک ہے، خدا تعالی دی لیکن ہر ایک صفت ازلی ابدی ہے، ہمیشہ تو اور ہمیشہ واسطے، کوئی شروعات نہیں اور کوئی انتہا نہیں، ٹھیک ہے، خدا تعالی دی ہر ایک صفت ازلی ابدی، اساں دی جو کہ ہر ایک صفت ہے اس کی شروعات ہے،
اور اس کی ایک انتخا پائی جا سکتی ہے. ٹھیک ہے، خالق اور مخلوق دے درمیان کوئی برابری نہیں، بلکہ خدا تعالی مخلوق دی طرح بالکل نہیں، جیسا کہ اس دی مزید بعد وچ کچھ وضاحت آفسی. سو خدا تعالی دے کچھ نام ایسے ان کے لفظن اور معنتن خدا تعالی و تخاص، اور کچھ نام ایسے جو کہ لفظن مخلوق اور خالق اور مخلوق و تہ استعمال ہون دین لیکن معنتن خالق و تہ خاص، جس معنی وچ خالق و تہ استعمال کیتا گیا ٹھیک ہے اس معنی وچ مخلوق و تہ نہیں، اور جس معنی وچ مخلوق و تہ استعمال ہوندا ہے اس معنی وچ خالق و تہ نہیں، کیونکہ مخلوق دی خالق صفت ہے، اس دی حد ہے، ٹھیک ہے اس دی حد ہے، خدا تعالی دی خالق صفت اس دی کوئی حد نہیں، خدا تعالی دی خالق صفت دے بارے بلکہ سی کہندے ہیں واحد، واحد چو مراد کوئی شروعات نہیں، کوئی انتہا نہیں، اور خدا تعالی دے نال کوئی شریک بھی نہیں. ٹھیک ہے، خدا تعالی دے نال اس صفت وچ کوئی شریک نہیں. خدا تعالی نو علم ہے کہ ہو سی کہ نہیں ہون لگا، کہ نہیں ہون لگا اگر ہویا کس طرح ہو سی. ٹھیک ہے، خدا نو علم ہے، میری تساں دی جڑی علم ہے کچھ چیزاں پتہ کچھ نہیں پتہ، کچھ پتہ چل دیا پھر بھول جاندے ہیں، پھر یاد آدی پھر بھول جاندے ہیں، کئی چیزاں کدے بھی اساں نوں نہیں پتہ چلن لگیا. ٹھیک ہے، اساں دی علم اور خدا تعالی دی علم برابر نہیں. پھر اس تو بعد مصنف فرماندے ہیں الحمدللہ رب العالمین وبه نستعین علی امور الدنیا والدین. بسملہ تو بعد فرماندن الحمدللہ رب العالمین، اور اس کے بارے بھی ابو داؤد اپنی سنن وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث نقل فرماندن کہ کوئی بھی کام شروع کرن تو قبل تو سیکھو وہ الحمدللہ، الحمدللہ بسملہ یعنی کہ بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ اے جڑی لفظ ہے اس کلمے نو جب کسی کہندے الحمدللہ اس چ مراد کہنا الحمدللہ. ٹھیک ہے، سو حدیث وچ آیا کہ تسی کوئی بھی کام شروع کرن تو قبل تسی حمدللہ کہو، ایک روایت کے بسملہ، ایک روایت کیا گیا کہ حمدللہ. سو اس وجہ تو علماء دا عام طور پر ایک طریقہ کار ہے کہ کوئی کتاب شروع کرنی، کوئی درس دینا، ٹھیک ہے کوئی اچھا کام کرنا، شروعات کہندے ہیں بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین، یا کہ کم از کم بسم اللہ الحمدللہ. ٹھیک ہے، اور اس طرح یہ عبارت کہہ کے اگوں وہ کام شروع کر دینا. الحمدللہ دا فر کے معنی الحمد دا معنی تعریف. سو اس طرح اگر اسی ظاہری ترجمہ پڑھیے تمام تعریفیں اللہ کے لیے ہیں جو تمام عالمین کا رب ہے. ٹھیک ہے، تعریف یعنی کہ حمد، لیکن اتھا جب کہ اسی کہندے ہیں نا کہ تعریف اتھا معنی کہ خاص تعریف، تمام چمراد یعنی کہ مزید اتھا اگر وضاحت وتا اسی لکھیے تو اسی کہہ سکیں کہ تمام اور خاص تعریفاں خدا تعالی واسطے، کہ عربی زبان وچنا الحمد اس تے بارے استعمال کیتا جاندا ہے کہ جب کہ کوئی بندہ بالفرض تساں دے نال کوئی اچھا سلوک کرے، جب کہ اس تے پر کوئی لازم نہیں سی کہ تساں دے نال او کوئی اچھا سلوک کردا، بالفرض تسی کسی دی تعریف کردے ہو، ٹھیک ہے اس کے بارے عربی چ اسی نہیں کہیں گے کہ تساں نے اس کی حمد کیتی. ہر صورت حال وچ حمد ایک خاص تعریف ہے. کیسی تعریف؟ ایسی تعریف جب کہ تساں دے نال کسی بندے نے کوئی اچھا سلوک کیتا، جب کہ اس بندے پر کوئی فرد نہیں سی، کوئی لازم نہیں سی کہ تساں دے نال اتھے او اچھائی او کردا. ٹھیک ہے، اپنی زبان دے نال یعنی کہ تسا اس دی تعریف کر دیو، بالفرض میں نے کولو تسی اگر کوئی چیز اداری لے کر جاندے ہو، یا کہ قرضے دے طور پر میں تسا نو بالفرض 100 پونڈ دیندا ایک ہفتے واسطے،
ਠੀਕ ਹੈ, ਤੁਸੀਂ ਉਹ ਲੈ ਕਰ ਜਾਂਦੇ ਹੋ, ਇੱਕ ਹਫ਼ਤੇ ਬਾਅਦ ਨਾ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਉਹ ਪੈਸੇ ਵਾਪਸ ਚਾਹ ਦਿੰਦੇ ਹੋ, ਜੈਸਾ ਕਿ ਅਸਾਂ ਦਾ ਇੱਕ ਮਾਹਦਾ ਹੋਇਆ ਸੀ। ਅਤੇ ਮੈਂ ਤੁਸਾਂ ਦੀ ਇੱਕ ਤਾਰੀਫ ਕਰਦਾ, ਬੜਾ ਚੰਗਾ ਬੰਦਾ, ਆਪਣੇ ਵਾਅਦੇ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਗੱਲ ਹੋਈ ਸੀ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਇਸਨੇ ਪੂਰੀ ਕੀਤੀ ਹੈ, ਪੈਸਾ ਵਾਪਸ ਕਰ ਗਿਆ। ਠੀਕ ਹੈ, ਉੱਥੇ ਅਸੀਂ ਕਹਿ ਸਕੇ ਠੀਕ ਹੈ ਤੁਸਾਂ ਉਸ ਦੀ ਤਾਰੀਫ ਕੀਤੀ, ਲੇਕਿਨ ਇਸ ਨੂੰ ਅਲਹਮਦ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ। ਕਿਉਂ? ਕਿਉਂਕਿ ਉਸਨੇ ਜੋ ਕਿ ਮੈਨੂੰ ਉਹ ਪੈਸਾ ਵਾਪਸ ਦਿੱਤਾ ਉਸਦੇ ਪਰ ਲਾਜ਼ਮ ਸੀ ਕਿ ਉਹ ਵਾਪਸ ਕਰਦਾ, ਉਸਦੇ ਪਰ ਇੱਕ ਪਾਬੰਦੀ ਸੀ ਕਿ ਉਹ ਦਾਰੇ ਜੇ ਲੈ ਕਰ ਗਿਆ, ਔਰ ਮੁਆਹਦਾ ਇਸ ਬਾਤ ਪਰ ਸੀ। ਅਲਹਮਦ ਜਬ ਕਿ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਅਗਰ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦੀ ਖੂਬਸੂਰਤ ਆਵਾਜ਼ ਹੈ ਔਰ ਅਸੀਂ ਉਸਦੀ ਤਾਰੀਫ ਕਰਦੇ ਹਾਂ, ਉਸ ਨੂੰ ਅਸੀਂ ਅਲਹਮਦ, ਉਸ ਤੋਂ ਵੱਧ ਅਲਹਮਦ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਨਹੀਂ ਇਸਤੇਮਾਲ ਹੁੰਦਾ। ਅਲਹਮਦ ਜਬ ਕਿ ਤੁਸਾਂ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਬੰਦਾ ਕੋਈ ਚੰਗਾ ਕਰੇ, ਔਰ ਜਬ ਕਿ ਉਸਦੇ ਪਰ ਉਹ ਕੋਈ ਲਾਜ਼ਮ ਨਹੀਂ ਸੀ, ਔਰ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਨਾਲ ਠੀਕ ਹੈ ਉਸਦੀ ਫਿਰ ਇੱਕ ਤਾਰੀਫ ਕਰਦੇ ਹੋ ਇੱਕ ਐਸੀ ਬਾਤ ਪਰ ਕਿ ਉਸਦੇ ਨਾਲ ਤੁਸਾਂ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਚੰਗਾ ਕੀਤਾ, ਜਬ ਕਿ ਉਸਦੇ ਪਰ ਕੋਈ ਲਾਜ਼ਮ ਨਹੀਂ ਸੀ। ਅਗਰ ਇਹ ਬਾਤ ਵਾਜ਼ੇ ਹੋ ਗਈ ਹੈ ਜਿਸ ਜੁਮਲੇ ਨੂੰ ਅਸੀਂ ਹੁਣ ਇੱਥੇ ਪੜ੍ਹਦੇ ਸਾਂ ਪੇ, ਅਲਹਮਦੁਲਿਲਾਹਿ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ, ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਦਾ ਫਿਰ ਅਸਲ 'ਚ ਕੀ ਮਨ ਹੈ? ਤਾਰੀਫ ਖੁਦਾ ਦੀ, ਖੁਦਾ ਜਿਸ ਨੇ ਹਰ ਇੱਕ ਚੀਜ਼ ਨੂੰ ਪੈਦਾ ਕੀਤਾ, ਜਿਸ ਨੇ ਅਸਾਂ ਨੂੰ ਸਭ ਕੁਝ ਅਤਾ ਕੀਤਾ, ਜਿਸ ਨੇ ਅਸਾਂ ਨੂੰ ਸਭ ਕੁਝ ਦਿੱਤਾ, ਜਬ ਕਿ ਉਸਦੇ ਪਰ ਕੋਈ ਵਾਜਿਬ ਨਹੀਂ ਸੀ, ਲਾਜ਼ਮ ਨਹੀਂ ਸੀ ਕਿ ਉਹ ਕੁਝ ਵੀ ਦਿੰਦਾ, ਕੋਈ ਚੀਜ਼ ਵੀ ਅਤਾ ਕਰਦਾ। ਖੁਦਾ ਤਾਲਾ ਨੇ ਅਸਾਂ ਨੂੰ ਅੱਖਾਂ ਅਤਾ ਕੀਤੀਆਂ, ਠੀਕ ਹੈ, ਅਸੀਂ ਜਬ ਕਿ ਪੈਦਾ ਹੁੰਦੇ ਹੋ ਸਕਦੇ ਸਾਂ ਕਿ ਨਬੀਨਾ ਹੁੰਦੇ, ਕੁਝ ਬੰਦੇ ਨਬੀਨਾ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਪੈਦਾਇਸ਼ੀ, ਕੁਝਾਂ ਨੂੰ ਸੁਣਾਈ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਕੁਝਾਂ ਨੂੰ ਬੋਲੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਕੁਝਾਂ ਦੇ ਜਿਸਮ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਹਰਕਤ ਨਹੀਂ। ਇਨਸਾਨ ਦੇ ਜਿਸਮ ਵਿੱਚ ਨਾ 200 ਨਾਲੋਂ ਜ਼ਾਇਦ ਜੋੜਾਂ ਨੇ, ਬੰਦੇ ਦੇ ਕਿਸੇ ਵੇਲੇ ਇੱਕ ਜੋੜ ਵਿੱਚ ਜਾਂ ਦੋਵਾਂ ਜੋੜਾਂ ਵਿੱਚ ਦਰਦ ਨਿਕਲੇ ਨਾ, ਕੁਝ ਬੰਦੇ ਵਲਿਆਦੁ ਬਿੱਲਾ ਖੁਦਾ ਤਾਲਾ ਪਰ ਨਾ ਇਤਰਾਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਕੁਫਰ ਬਕਦੇ ਨੇ। ਬੰਦਾ ਸੋਚਿਆ ਜਿਹੜਾ ਕੋਈ ਵੀ ਤਕਲੀਫ ਆਵੇ, ਦੋ ਜੋੜਾਂ 'ਚ ਦਰਦ ਜਾਂ ਤਰਿਆਂ 'ਚ, ਅਗਰ 30 ਜਾਂ 40 ਜੋੜਾਂ 'ਚ ਦਰਦ ਹੋਣਾ, ਇਹ ਵੀ ਤਾਂ ਖੁਦਾ ਤਾਲਾ ਦਾ ਕਰਮ ਹੈ। ਹਰ ਇੱਕ ਚੀਜ਼ ਜੋ ਕਿ ਅਸਾਂ ਨੂੰ ਦਿੱਤੀ ਗਈ ਹੈ ਉਹ ਖੁਦਾ ਤਾਲਾ ਦੀ ਦੇਣ ਹੈ, ਔਰ ਖੁਦਾ ਤਾਲਾ ਪਰ ਕੋਈ ਪਾਬੰਦੀ ਨਹੀਂ। ਖੁਦਾ ਤਾਲਾ ਜੋ ਚਾਹੇ ਦੇ, ਬਲਕਿ ਖੁਦਾ ਤਾਲਾ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਕਾਫਰਾਂ ਨੂੰ ਵੀ ਅਤਾ ਕਰਦਾ ਹੈ, ਯਾਨੀ ਕਿ ਖੁਦਾ ਤਾਲਾ ਦਾ ਰਹਿਮ ਇਸ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਮੁਸਲਮਾਨਾਂ ਔਰ ਕਾਫਰਾਂ ਵਾਸਤੇ ਹੈ। ਠੀਕ ਹੈ, ਅਗਰ ਉਹ ਕੋਈ ਅੱਛੇ ਅਮਲ ਵੀ ਕਰਨ, ਖੁਦਾ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਸਦਾ ਬਦਲਾ ਇਸ ਦੁਨੀਆ 'ਚ ਚਾਹ ਦਿੰਦਾ, ਯਾਨੀ ਕਿ ਜਜ਼ਾ ਇਸ ਚੁਮੋਰਾਤ ਇਸ ਦੁਨੀਆ 'ਚ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਿਲ ਜਾਂਦੀ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਕੀ ਫਲਾ ਅਮਲ ਕੀਤਾ, ਖੁਦਾ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਸ ਦੁਨੀਆ 'ਚ ਹੀ ਅਤਾ ਕਰ ਦਿੰਦਾ। ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ, ਰੱਬ ਦਾ ਮਾਨਾ ਮਾਲਿਕ, ਹਕੀਕੀ ਮਾਲਿਕ, ਤਮਾਮ ਅਸ਼ਿਆ ਦਾ ਮਾਲਿਕ, ਠੀਕ ਹੈ, ਰੱਬ। ਮਜ਼ੀਦ ਅਲ ਆਲਮੀਨ, ਅਲ ਆਲਮੀਨ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਠੀਕ ਹੈ, ਕਾਇਨਾਤ। ਔਰ ਇਸ ਦੀ ਅਗਰ ਅਸੀਂ ਕੁਝ ਤਫਸੀਲ ਵਿੱਚ ਜਾਈਏ ਤਾਂ ਅਸੀਂ ਕਹਿ ਸਕਾਂ ਕਿ ਆਲਮੀਨ ਜਮਾ ਵੈ ਅਲ ਆਲਮ ਦਾ, ਸੋ ਅਲ ਆਲਮੀਨ ਇਹ ਜੋ ਕੋਈ ਲਫ਼ਜ਼ ਹੈ, ਅਲ ਆਲਮ ਦਾ ਜਮਾ। ਅਲ ਆਲਮ ਚ ਮੁਰਾਦ ਕਿ ਉਹ ਜੋ ਕਿ ਇੱਕ ਦਲੀਲ ਹੈ, ਸਬੂਤ ਹੈ, ਇਸ਼ਾਰਾ ਵੈ, ਅਲਾਮਤ, ਠੀਕ ਹੈ, ਗਾਲਬਨ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਹੁੰਦਾ ਨਾ ਪੰਜਾਬੀ 'ਚ, ਅਲਾਮਤ ਹੈ ਆਲਮੀਨ, ਬਲਕਿ ਇਹ ਫਿਰ ਇਸ ਲਫ਼ਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਇੱਥੇ ਕਰਦੇ ਹਾਂ ਕਾਇਨਾਤ ਨੂੰ, ਠੀਕ ਹੈ, ਅਲ ਆਲਮੀਨ ਜੋ ਕਿ ਅਲ ਆਲਮ ਦੀ ਜਮਾ ਵੈ, ਯਾਨੀ ਕਿ ਤਮਾਮ ਜੋ ਕਿ ਜ਼ਮੀਨਾਂ, ਅਸਮਾਨਨ, ਠੀਕ ਹੈ, ਸੱਤ ਅਸਮਾਨਨ, ਸੱਤ ਜ਼ਮੀਨ, ਜੋ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਥੱਲੇ ਵੈ, ਜੋ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹੈ, ਜੋ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਪਰ ਹੈ, ਠੀਕ ਹੈ, ਤਮਾਮ ਕਾਇਨਾਤ, ਅਲ ਆਲਮੀਨ, ਠੀਕ ਹੈ, ਜੋ ਕਿ ਅਲ ਆਲਮ ਦੀ ਜਮਾ।
اور العالم نو العالم کیوں کہا گیا؟ کیونکہ ایک علامت ہے کس بات دی؟ خالق دی. خد ایک چیز جو کہ اسی اپنے آس پاس دیکھتے ہاں وہ ایک نشانی ہے، علامت ہے کہ خالق ہے. اسی اپنے آپ نو دیکھیے، چند تارے سورج نو دیکھیے، تمام اشیاء دے ذریعے اساں نو پتہ چلتا ہے کہ ضرور ایک خالق ہے. یعنی کہ بالفرض اگر اسی کسی عمارت نو دیکھیے، ٹھیک ہے، کسی کار نو دیکھیے، اتھے اٹا چاڑیاں گیا، ٹھیک ہے، اسی فوراً کیسا کہ اس عمارت وت ہے بنان وت ہے ضروری کوئی نہ کوئی مزدور سی، کوئی نہ کوئی بنان والا سی جس نے اٹا نو چاڑیا، ٹھیک ہے. اگر کسی جگہ پر اسی کوئی لکھائی دیکھیے کہ اتھے کوئی چیز لکھی ہے، ہر لکھی ہوئی چیز دے بارے ایسا دزین فوراً کیسی کہ اس وقت ہے لکھنے والے دی حاجت ہے، کوئی لکھنے والا ہویا اسی، بے شک اگر اسا نے اس نو دیکھیا تک نہیں. کہ کسی عمارت نو بنان وقت ہے لازم ہے کہ کوئی بنان والا ہویا، کسی لکھائی نو ضروری ہے کہ اتھے کوئی لکھنے والا ہویا، تمام کائنات وقت ہے لازم ہے کہ کوئی خالق ہے. کائنات نے اپنے آپ نو پیدا نہیں کیتا، سو کسے بندے نو غفلت دی حالت وچ نہیں رہنا چاہیے. ایک دن اسی مر جاساں اور پھر ایک پوچھ ہو سی کہ تسا نے اس دنیا چ کے کمایا اور کے گمایا. مزید پھر الشیخ رحمت اللہ علیہ فرماندے، وبہ نستعین على امور الدنيا والدين. اور اسی سے ہم دین اور دنیا کے امور میں مدد مانگتے ہیں، ٹھیک ہے. بلا شک تمام اشیاء دا خالق خدا تعالی ہے، اور ایسا نچاہد ہے کہ ہر ایک کم وچ اسی خدا تعالی کلو منگیے. کسی مخلوق کو اگر تسی منگ دے ہو تو جائز ہے، لیکن اجمالاً طور پر اتھے کوئی اجر نہیں. اور کسی ویلے مکروہ بھی ہو سکتا ہے اور کسی ویلے حرام بھی ہو سکتا ہے، اس کی تفصیل بعد وچ آپسی. یعنی کہ اگر بالفرض تسی لوگاں دے سامنے کسی نو شرمندہ کر دے ہو اور کہندے ہو اے جی کڑی تسی لائی ہے، تساں کول بے شمار کڑیاں کار پیاں سن، ٹھیک ہے، تے مینوں چاہ دیو میرے پر بڑی چنگی لگ سی، میرا بڑی خواہش ہے. تے کچھ بندے جڑے صرف کنجوس دل والے شاید ہو سن، وہ شاید نہ دین، تے اس طرح دی گلاں شاید کچھ کر کے تساں نوں دوسریاں دے سامنے شرمندہ کر کے تساں کول کوئی چیز شاید منگن اور لون. سو ایسا کرنا حرام ہے. اس کی وضاحت آمن والی مستقبل وچ انشاء اللہ درساں وچ. کچھ طرح دا منگنا مکروہ ہے، ٹھیک ہے. اجمالاً طور پر کسی مخلوق کو منگنا اس وچ کوئی اجر نہیں، لیکن اگر جلا تسی خدا تعالی کلو منگدے ہو نا اس وچ ایک اجر ہے. خدا چاہے عطا کرے تو چاہے تو نہ عطا کرے، اگر عطا کرے تو سانوں اجر مل سی اور جیڑی چیز سا منگی وہ بھی مل جاسی، اور اگر اس دنیا چ نہ دتی گی آخرت وچ خدا تعالی اس دے بدلے تسان دی مانگی ہوئی چیز نالوں مزید زیادہ عطا فرماسی. سو چاہیے کہ ہر ایک بات وچ بندہ کوشش کرے کہ اسی خدا تعالی کو صرف منگیے. دعا بے شمار، سیدہ عائشہ رضی اللہ عنہ ام المؤمنین انہاں دی عادت سی مشہور سن کہ ہر ایک جس طرح کہ نا کوئی چھوٹی چھوٹی بھی گل، ہر ایک چھوٹی چھوٹی بات پر نہ دعا منگتے سن. اسی عام طور پر شاید ایک دوسرا طریقہ کار اپنا دے ہاں، انہوں کی عادت سی کہ ہر ایک چھوٹی چھوٹی بات پر میں دعا منگا، اور اس طریقے وجہ کہ اس اجڑ ہے. دنیا جو کہ لفظ ہے، یہ لفظ دانا چو آیا، یعنی کہ عربی زبان دے جڑے مختلف کلمات نا انہوں کی نا ایک اصل ہوندی ہے، ٹھیک ہے، جیسے کہ کہہ سکتے ہیں جر، ٹھیک ہے، جتوں وہ لفظ لیا گیا. اور لفظ دنیا اس کی اگر اصل دیکھو نا، وہ کلمہ دانا چو لیا گیا. دانا چو مراد
قریب اور نیچ، ٹھیک ہے، تھلے والی چیز نیچ، جو کہ بن لگنا، جیسے کہ زمین اسی کہتے ہیں، ٹھیک ہے، بن اور قریب، یعنی کہ دنیا جو کہ لفظ ہے اس کا معنی یہ ہے کہ قریبی اتھے دی اور اس کی اتنی ایک اعلیٰ حیثیت نہیں پائی جاتی، یعنی کہ نیچ اس نو جانیا گیا. آخرت اس کی بنسبت ہمیشہ وت ہے اور ایک اعلیٰ درجہ ہے جس کی اسانو طلب، یعنی جس کی طلب اور تیاری وچ اسانو رہنا چاہیے بنسبت کہ دنیا دے پیچھے اسی دوریے. اور لفظ دین جیسا کہ تسانو پتہ ہے اس کا معنی یہ ہے کہ بلکہ پنجابی جو جیسا کہ دین یعنی کہ دین، یعنی کہ اسلام، اساں دا دین دین اسلام ہے. دین دا اس تو علاوہ یعنی کہ دوسرے بھی معنی پائے جا سکتے ہیں، جیسا کہ جزا، مالک یوم الدین، یعنی کہ یوم جزا دا مالک، یعنی کہ قیامت دا جو کہ دن ہے، حساب و کتاب علی دن دا مالک. سو خدا تعالی دی اسی مدد مانگتے ہیں دنیاوی اور دینی امور، یعنی کہ اشیاء وچ. اس تو بعد فرمایا گیا وصلی اللہ وسلم علی سیدنا محمد خاتم النبیین، اور اللہ کا صلاۃ والسلام ہمارے آقا محمد صلی اللہ علیہ وسلم پر جو کہ خاتم النبیین ہیں. اتھے پھر جو کہ لفظ استعمال کیتا گیا صلاۃ والسلام، ٹھیک ہے، صلاۃ، صلاۃ دا معنی دعا منگنا، ٹھیک ہے، خدا تعالی کو دعا منگنا، کس بات دی؟ کہ یا رب، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درجے نو مزید بلند فرما، ٹھیک ہے، یا رب، خدا تعالی کو دعا منگنا کہ اے اللہ نبی پاک علیہ الصلاۃ والسلام دے درجے نو مزید بلند فرما. صلاۃ والسلام نبی پر، ٹھیک ہے، جلسی کہندے ہیں صلی اللہ علیہ وسلم، اس کا کیا معنی ہے؟ صلاح جو کہ لفظ ہے اس کا معنی ہے کہ دعا، ٹھیک ہے، صلاح نبی پاک علیہ الصلاۃ والسلام پر، اس چ مراد کہ اسی دعا منگتے ہیں خدا تعالی کو، صلی اللہ، ٹھیک ہے، اللہ کو دعا اسی منگتے ہیں، کس بات دی؟ کہ خدا تعالی نبی پاک علیہ الصلاۃ والسلام دے درجے نو مزید بلند فرمائے. اور ایسی دعا منگنا اسی بے شمار اجر ہے، بے شمار اجر ہے. والسلام، نبی پاک علیہ الصلاۃ والسلام وت سلامتی طلب کرنا، ان اس کی کچھ وضاحت ہے. حضور پاک علیہ الصلاۃ والسلام جو کہ کائنات وچ سب تو افضل، ٹھیک ہے، جنت وچ سب تو پہلے داخل ہو سن، ٹھیک ہے، حضور پاک علیہ الصلاۃ والسلام جنہ دے ذریعے دوسرے نو سلامتی ملتی ہے. اتھے پھر کے معنی کہ حضور وت سلامتی طلب کرنا، اس دا کے معنی؟ اس دا معنی اے ہے کہ خدا تعالی کو دعا منگنا، ٹھیک ہے، کہ یا رب، حضور پاک علیہ الصلاۃ والسلام نو سلامتی عطا فرما ان تمام اشیاء وچوں جنہ دے بارے چ نبی پاک علیہ الصلاۃ والسلام اپنی امت واسطے فکر مند سن. یعنی کہ ایک طور پر اسی حضور پاک علیہ الصلاۃ والسلام دے بارے کہندے ہیں کہ یا رب حضور نو سلامتی عطا فرما، لیکن اس دا معنی کیا ہے؟ کہ حضور دی امت نو سلامتی عطا فرما، کیونکہ اس دا تفصیل معنی کیا بنتا ہے؟ کہ یا رب حضور پاک علیہ الصلاۃ والسلام نو سلامتی عطا فرما ان تمام اشیاء وچوں جنہ دے بارے حضور پاک علیہ الصلاۃ والسلام اپنی امت دے بارے فکر مند سن.
سو اسی اتا حضور پاک علیہ الصلوۃ والسلام وتا وی دعا منگدے ہاں پہ اور امت وتا وی اسی اتا دعا اس طرح منگدے ہاں۔ سو صلاح کا لغوی معنی دعا ہے، یعنی یہ دعا مانگنا کہ اے اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کا درجہ مزید بلند فرما۔ ٹھیک ہے، یہ جڑیاں کلاساں ہوندیاں پیاں تسی بے شک اگر میرے کول تساں دا نمبر نہیں اور جڑے کچھ دوسرے ساتھی تھے موجود ہیں جنہاں دے نال تساں دا کوئی رابطہ ہے انہاں کول وی اگر تساں دا نمبر ہے، ایک گروپ میں سیٹ کیتے ہے، اس گروپ وچ نہ ہر کلاس تو بعد نہ آڈیو وی تھا سی ویڈیو وی جو کہ اس درس دا ہے، اور مزید اے جڑی کتاب اسی پڑھ دے آپے ٹھیک ہے عربی وچ وی اور اردو وچ وی، جڑی تشریح ہے وہ فی الحال اساں جے موقع نہیں ملیا کہ اس نو لکھیا جائے اردو وچ، امید ہے کہ کچھ دوسرے ساتھی اس وچ ہمت کر سن کہ میں بے شک پنجابی وچ تشریح کردا پیا اس نو کچھ نہ کچھ پھر اردو وچ باذن اللہ لکھ سن، انگریزی وچ لکھی ہے تو اس نو پھر اردو وچ کر سن، لیکن کم از کم جڑی بنیادی مسائل ہیں وہ تساں کول کتاب دی شکل وچ چند ہفتیاں بعد وہ بھی آ جاسی، لیکن کم از کم تسی اپنے فون پر اس نو پڑھ بھی سکسو باذن اللہ۔ ٹھیک ہے، سو صلات دا معنی ہو گیا، سلام کا لغوی معنی امن یعنی سلامتی ہے۔ ٹھیک ہے، سلام کا لغوی معنی امن یعنی سلامتی ہے۔ سو جلا سی حضور پاک علیہ الصلوۃ والسلام دے بارے کہندے ہیں سلام نبی پاک پر، یعنی اے اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی امت کو ان مشکلات سے سلامتی عطا فرما جن کے لیے وہ فکر مند تھے، یعنی کہ وہ صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم فکر مند تھے۔ ٹھیک ہے، اس تو بعد وآلہ الطاہرین، یعنی کہ کیونکہ اس تو قبل فرمایا گیا وصلی اللہ وسلم علی سیدنا محمد خاتم النبیین وآلہ الطاہرین وصحبہ المنتجبین، آل رسول صلی اللہ علیہ وسلم، اس کا معنی کہ نبی پاک علیہ الصلاۃ والسلام دے مسلمان رشتہ دار اور اولاد، آل کا معنی یہاں پر نبی پاک صلی اللہ علیہ وسلم کے مسلمان رشتہ دار اور اولاد ہے، آل پاک کس ویلے کیا جاتا ہے یا کہ آل رسول۔ مزید عام طور پر جب کہ اسی کہندے ہیں نا آل پاک طاہر، جو کہ اس چو مراد اے لی جاندی ہے کہ او لوگ جو کہ کفر تو پاک سن، پاک کا معنی یہاں پر وہ لوگ ہیں جو کہ کفر سے پاک تھے اور جن کا خاتمہ ایمان پر ہوا۔ ٹھیک ہے، آل پاک حضور دے مسلمان رشتہ دار، یعنی کہ جنہ دا خاتمہ بھی ایمان پر اسلام پر ہویا، اور آپ کے چنے ہوئے صحابہ پر۔ ٹھیک ہے، یعنی کہ خدا تعالی نے حضور پاک علیہ الصلاۃ والسلام وت خاص لوگانوں اس شرف دے نال نوازیا، شرف نو عطا کیتا کہ وہ حضور پاک علیہ الصلاۃ والسلام دے صحابہ بنے۔ ٹھیک ہے، صحابی دی تعریف کی ہے، پھر علماء مختلف انہاں دے اقوال، لیکن جڑا اقوال مشہور ہے اور معتبر ہے وہ یہ ہے کہ او ہر فرد یعنی کہ بندہ، چاہے عربی چاہے غیر عربی عجمی، چاہے بوڑھا یا کہ جوان، مرد یا عورت، انسان یا کہ جن، جنہ نے نبی پاک علیہ الصلاۃ والسلام نو دیکھیا بیداری دی حالت وچ، خوش وچ، یعنی کہ ستے سن، ٹھیک ہے، خواب وچ نہیں، عام طور پر جیسا کہ عام طور پر ایک دیدار ہوندا ہے،
اور پھر انہوں کا خاتمہ بھی انہوں لوگوں کا ایمان پر ہویا، انہوں نے کی کہتے ہیں صحابہ، ٹھیک ہے؟ اور انہوں کی ایک خاص شان اور مقام ہے رضی اللہ عنہم، ٹھیک ہے؟ اتنا چھوٹا سا وقفہ، تین چار منٹ تسی بریک لیندے ہیں، اگر کسی کوئی پانی پینا ہے، اکھاں پر کوئی پانی پھیرنا ہے، اکھاں بند کرنی ہیں، تھوڑا آرام کرنا ہے، تین چار منٹ، پھر پندرہ کی منٹ اور کی منٹ شاید درس ہو گیا تو پھر اتنے رک سا بإذن اللہ. فیصل، اس کی سٹاپ کرنا، سٹاپ کر، پریس سٹاپ، پریس ریکارڈ اینڈ سٹاپ، ریکارڈر ڈو سم فوکس، لاکڈ، اوکے. طيب ٹھیک ہے. اس تو بعد مصنف فرمان دین ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم، جس تا منو اللہ العلي العظيم کی حفاظت کے بغیر ہم گناہوں سے بچ نہیں سکتے، اور اس کی مدد کے بغیر ہم اطاعت کر نہیں سکتے. عام طور پر لوگ اس ذکر نو عبارت نو کہن دین لا حول ولا قوت الا باللہ، اور کسے والا اس تی اخیر وچ العلی اور العظیم دا لفظ بھی زائد پڑھیا جاندہ. البزار اپنی مسند شریف وچ فرمان دین کہ ایک صحابی نے ایک دفعہ اس عبارت نو ذکر نو کیا، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کیا تنوں پتہ ہے کہ اس دا معنی کیا؟ اور فرماندے ہیں کہ اللہ اور اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام بہتر جاندے ہیں. حضور نے فرشتی وضاحت فرمائی. سو اے جڑا ذکر ہے ایک ضروری اور اہم ذکر ہے، اس نو عربی وچ کہندے ہیں حوقلہ، جیسے کہ بسملہ، بسم اللہ، حمدلہ، الحمدللہ نو اس نو کہندے ہیں حوقلہ. اگر کہ آج حوقلہ تسی پڑھو، اس چوں معنی ہوندا ہے کہ لا حول ولا قوۃ الا باللہ، ٹھیک ہے؟ حول دا معنی کہ کسی چیز تو بچنا، اور اتھے اس دا معنی اے ہے کہ اسی گناہاں تو بچ نہیں سکدے، ما سوائے کہ اگر خدا تعالی بچائے. یعنی کہ گناہ چوں اساں وتا کوئی حفاظت نہیں، اسی محفوظ نہیں گناہ تو، ما سوائے کہ اگر خدا تعالی اساں نو محفوظ کرے، ٹھیک ہے؟ قوا دا معنی قوت، اور اتھے حضور نے فرمایا کہ اس دا معنی اے ہے کہ اچھے کماں دی قوت رکھنا، ٹھیک ہے؟ یعنی کہ اساں چوں کوئی بندہ اس تے اندر کوئی نیکی کرن دی کوئی قوت نہیں، کوئی قابلیت نہیں، کوئی استطاعت نہیں، ما سوائے کہ اگر خدا تعالی اس نو قوت عطا فرمائے. سو گناہاں تو بچنا اور اچھے کام کرنا اے خدا تعالی دی دین ہے،
ٹھیک ہے، یہ معنی لا حول ولا قوت، ٹھیک ہے، جب کہ سیکن دیا الا باللہ، یعنی کہ لا حول ولا قوت، کوئی حول نہیں، کوئی بچت نہیں، ٹھیک ہے، کوئی قوت نہیں، الا باللہ، ما سوائے خدا تعالی دی دین دے ذریعے، ٹھیک ہے، ما سوائے کہ اگر خدا تعالی عطا فرمائے، جو کہ العلی اور العظیم ہے، یہ دو خدا تعالی دے نام اور انہاں دا معنی کچھ ملدا جلدا ہے، العلی، علی بندے واسطے وی کیا جاندا ہے، علی نہیں کہندے اسی، حضرت علی، ٹھیک ہے، نام علی اور خدا تعالی دے ناما وچ ایک نام ہے، ٹھیک ہے، العلی، العلی دا اگر اسی معنی دیکھیے مختصراً، اس دا معنی کہ سب تو زیادہ عظمت والا، ٹھیک ہے، سب تو زیادہ عظمت والا، اور کچھ تفصیل نصیب کبھی ہے تو اسی کہہ سا کہ او ذات جو کہ اس دیاں صفات مخلوق دی طرح نہیں، اور جو کہ تمام اشیاء نالوں اعلی درجہ رکھدا ہے، ٹھیک ہے، جس سے برابر کوئی شے نہیں، العظیم سب تو زیادہ عظمت والا، اے مختصر اس نام دا جو کہ معنی بندا ہے، اور اگر تفصیل اسی کہیے تو اتھے کہا جا سی کہ او ذات جس کی صفت عظمت اور تمام نقص و عیب تو پاکیزگی، پاکی، تمام نقص و عیب تو، یعنی کہ خدا تعالی عظمت اعلی تمام نقص و عیب تو پاک ہے، ٹھیک ہے، اور جیسا کہ تسن پتہ ہے دونوں نام خدا تعالی وقت بھی استعمال ہوں دین اور مخلوق وقت بھی کیا جا سکتا ہے، العلی اور العظیم، اتھے جڑے نام علی اور عظیم انسان وقت بھی استعمال کیتے جا سکتے ہیں. اس تو بعد الشیخ فرماندن اما بعد فإن العلم نور والجهلتی وجهلتيه وحيرة وخسارة أما بعد، اور اس کے بعد عربی وچنا عموماً تقریر وچنا کیا جاندا ہے اما بعد، اور کچھ علماء فرماندے ہیں سب تو پہلے جنہاں نے اما بعد دا لفظ استعمال کیتا سی او سن نبی داؤد علیہ الصلاۃ والسلام، نبی داؤد خطاب کرن وچ یعنی کہ انہاں دی خاص قوت سی علیہ الصلاۃ والسلام، اور علماء فرماندے ہیں سب تو پہلے سن جنہاں نے کیا اما بعد، اور اس زمانے تو بعد بے شمار مسلمان اس امت وچ کہندے آئیں، جب کہ خدا تعالی دی یعنی کہ شمارات کیا خدا تعالی دی حمد و ثنا تو بعد، حضور پاک علیہ الصلاۃ والسلام پر صلاۃ والسلام تو بعد، ٹھیک ہے، خدا تعالی کو مدد طلب کرن تو بعد، یہ جڑی کچھ آغاز ہوندا ہے گل کرن دا، ٹھیک ہے، اس تو بعد اما بعد، ٹھیک ہے، اور اس کے بعد پھر اگو گفتگو آمدی ہے فإن العلم نور، اس کا ترجمہ حمد و صلاۃ کے بعد یقیناً علم نور ہے، ٹھیک ہے، علم دے ذریعے بندہ جنت پان دا راستہ جاندا ہے اور دوزخ دی اگ تو کے بچدا ہے، ٹھیک ہے، اس دا معنی پچھلے درس وچ وی ہو گزریا ہے کہ علم اسی سکھساں تے اسانوں جنت پان دا راستہ ملسی، کیونکہ ایک بندہ جس دے کول علم نہیں او ایک ایسا وے جو کہ رات دے دوران ایک ریگستان وچ پھردا پیا، ٹردا پیا خار قدم دے نال، ٹھیک ہے، ہر قدم دے نال جب کہ او اگے اپنے آپ برد ہے، اس نو کوئی پتہ نہیں کہ میں اس قدم دے ذریعے اپنی منزل دے قریب ہوندا پیا یا دور، اپنے آپ او کوشش کردا ہے کہ میں منزل دے قریب ہوواں، لیکن رات دے دوران پھردا پیا، کوئی اس نو پتہ نہیں کہ اصل وچ میں کدھر جاندا پیا، بھٹکدا پیا اگے پیچھے،
اپنے اور اس کی کوشش کی ہے کہ میں اپنی منزل کے قریب جاواں، لیکن اصل اس کو کوئی پتہ نہیں. اس وجہ تو کیا گیا، علم نور ہے، علم دے ذریعے اس کو پتہ چل سی کہ جنت پان کا راستہ کی ہے. پچھلے ہفتے بیان سی کیتا گیا کہ جنت صرف پان دے نال نہیں ملدی، جنت نو پان واسطے نہ حاصل کرن واسطے نہ ایک شرط ہے. کیڑی شرط؟ نبی پاک علی کی صلوات و سلام دی پیروی، آپ دی اطاعت، ٹھیک ہے. اور حضور پاک صلی اللہ علیہ وسلم دی پیروی واسطے لازم ہے کہ اسی نبی پاک علی کی صلوات و سلام دے راستے نو جانی ہے. اگر اسی حضور پاک دی پیروی کرنا چاہتے ہیں، کس طرح کر سکتے اگر اسنوں پتہ نہیں کہ حضور دا راستہ کی ہے؟ اس راستے دی پیروی کرن واسطے مزید لحاظ ایک شرط ہے، لازم شرط ہے کہ حضور پاک علی کی صلوات و سلام دے راستے نو اسی جانیے، اور حضور دے راستے نو جانن واسطے علم شرط ہے. علم تو بغیر گزارا نہیں. اگر اسی جنت چاہتے ہیں، دوزخ دی اگ تو بچنا چاہتے ہیں، علم لازم ہے. اے نہیں کہ بندہ داڑھی رکھ لو، ٹوپی لا لو، مسلمانہ دے کار بھی شک پیدا ہویا ہوا، اے نہیں کہ وہ جنتیاں ہوں، اے غفلت ہے. اور اس کی مزید وضاحت وچ کے شیخ فرماندے، والجہل تیغ وحیرۃ وخسار. فرماندے کہ جہالت، ٹھیک ہے، جاہل پن اور جہالت، بٹکنا، شرمندگی اور خسارہ ہے، ٹھیک ہے. سو بندے نو چاہید ہے کہ اپنے آپ وقت ہے اس ذلت وچوں بچا ہے. اے جیڑی شرمندگی اصل جو کہ ایک شرمندگی ہے، بے شک کچھ بندیاں نو اپنی عزت دی پی ہوندی ہے کہ لوگ کے کیسن، ٹھیک ہے، لیکن اے جیڑی شرمندگی ہے اے دنیا اور آخرت وقت ہے، بے شک شاید کچھ بندے اس کی پہچان نہیں رکھتے. جہالت آخرت دے بارے چ، دین اسلام دے امور دے بارے چ جہالت. اور خسارت یعنی کہ نقصان ہے اور بربادی دنیا اور آخرت دی. اس تو بعد فرماندے، فمن العار علی المکلف ان یرضى لنفسه بحال اهل الخزی والخذلان. فرماندن اس تو بعد، پس یہ حد اس مکلف کے لیے باعث شرم ہے جو اپنے لیے ذلت اور نقصان پانے والوں کے حال پر راضی ہے، جو کہ، ٹھیک ہے، اس کی بات سے کچھ لوگ بشک اگر وہ مکلفن، بلکہ علم حال ذکر آیا، کچھ لوگ چاہے بشک اگر وہ مکلفن، ان پر حساب و کتاب جاری ہے، جو گلا ان پر لازم سن کہ انہوں دے بارے چ علم حاصل کرنا، انہوں دے بارے چ علم حاصل نہیں کرتے. مکلف کس نو کیا جاتا ہے؟ جس بندے پر حساب و کتاب جاری ہے، یعنی کہ وہ بندہ جس وچ تین گلاں پائیاں جان، تین شرطاں اس وچ وہ پائیاں جان. پہلی شرط اے کہ وہ بندہ عاقل ہوتا ہے، یعنی کہ اس دا ذہن کام کرتا پیا. دوسرا کہ وہ بالغ ہوتا ہے، یعنی کہ اس عمر تک وہ پہنچ گیا ہوتا ہے جس عمر وچوں اس پر حساب و کتاب جاری ہو جاتا ہے، جس کی وضاحت آنے والے درساں وچ انشاء اللہ تعالی ملسی. اور تیسرا، اسلام دا جو کہ بنیادی پیغام انہاں تک پہنچایا گیا ہوا ہے، یعنی کہ اسلام دا بنیادی پیغام انہاں نے سنیا ہوا ہے، یعنی کہ لا الہ الا اللہ کہ خدا دے سوا کوئی دوسرا عبادت دے لائق نہیں، اور محمد رسول اللہ، محمد خدا دے رسول صلی اللہ علیہ وسلم، کم از کم اتنا انہوں نے سنیا ہوگا.
ٹھیک ہے، چاہے عربی چاہے اردو چاہے پنجابی، کم از کم اتنا، اس تو زیادہ تفصیل نہیں شرط، اتنا بھی اگر انہوں نے سنیا ہوا ہے ان پر حساب و کتاب جاری ہے، ٹھیک ہے. مزید اتھے شیخ فرماندے کہ اے بھی بے شمار شرمندگی دا باعث ہے، باعث شرم ہے، وہ لوگ جو کہ اپنے لیے ذلت نقصان پالے والوں کے حال پر راضی ہے، اور مزید جو کہ علم حال حاصل کرنے سے بے پرواہ ہیں، ٹھیک ہے. علم حال اس علم نو کیا جاتا ہے جو علم فوراً اس وقت انہاں پر لازم ہے کہ اس نو حاصل کرن، ٹھیک ہے. اس کی وضاحت پچھلے ہفتے نو کچھ دیتی گئی سی، دوبارہ مختصر اسی کچھ تھے پھر اس نو پڑھ دیاں. فرد دا معنی او چیز جو کہ اساں پر لازم ہے کہ اگر اساں نہ کیتی، ٹھیک ہے، اسی سزا دے حقدار، اور اگر اساں نے کیتا اس نو ادا اچھی نیت دے نال اخلاص دے نال، خدا تعالی دا وعدہ ہے کہ اساں نو اجر مل سی، ٹھیک ہے. اے فرد دا معنی. اور پھر فرد دیاں نا دو قسمان، فرد و عین اور فرد و کفایہ. کچھ چیزاں جو کہ ایک کمیونٹی پر، معاشرے پر، کسی گراؤ پر فرد پائی گیا، اور کچھ چیزاں فرد و عین بندے بندے پر، ہر ایک ذات، ٹھیک ہے، مفردن بندے بندے پر اس دے پر جو چیز لازم ہے فرد و عین. نماز ظہر مثلا تساں نے اگر ادا کیتی، تساں دے پرندے نال میری نہیں ہو لگی. میں نے اگر نماز عشاء ادا کیتی، میری پرندے نال تساں دی نہیں ہو لگی. تساں نے رمضان دا روزہ رکھیا، ٹھیک ہے، تساں دے گوانڈی دا روزہ نہیں ہو جان لگا، ٹھیک ہے. یہ فرد و عین عبادت ہے. اس عبادت دے بارے علم بھی رکھنا پھر فرد و عین ہے. اے نہیں کہ جی امام صاحب وہ نماز پڑھنا انہاں نوں آندی ہے، بشک مینوں نہیں آندی، نہیں، کہ انہاں دی نماز پڑھن دے نال میری نماز نہیں ہون لگی، ٹھیک ہے. انہاں پر فرد ہے کہ وہ جانن، اور میرے پر بھی فرد ہے، میں بھی جانا کہ اس نماز نو درست کے کار نال کس طرح ادا کیتا جائے. اس نو کہ کہندن فرد و عین علم. فرد و کفایہ عبادت، جیسا کہ نماز جنازہ، کہ کچھ بندے ان امور ان اشیاء نو اگر پوریاں کر ڈالن تے سب دا فرد ادا ہو جاندے، جس دی وجہ مستقبل بعد وچ آون والے درساں وچ انشاء اللہ تعالی ہوسی. اسی طرح کچھ علمی فرد و کفایہ ہے، جیسا کہ تمام مکمل قرآن پاک نو نہ حفظ کرنا، اس دا حافظہ. اگر ایسا سب لوگ قرآن پاک نو حفظ نہیں کرتے، اسی گنہگار نہیں، کیونکہ فرد و کفایہ ہے کہ کم از کم اس کمیونٹی چ ایک بندہ ہونا چاہیے جس نے قرآن پاک نو حفظ کیتی ہے. اسی لیکن کس بات پر توجہ ہے؟ فرد و عین چیزاں پر، فرد و عین علم پر. اور اس علم وچ، فرد و عین علم وچ، اس کا ایک حصہ ہے جو کہ تسانو فوراً چاہیے. فرد و عین اس کی وضاحت اس طرح شیخ عبداللہ رحمت اللہ علیہ نے کیتی کہ ہر ایک بندے پر لازم ہے کہ کوئی بھی کم کرن تو قبل او جان لون کہ اس چیز دے متعلق اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا، ٹھیک ہے. اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا، جان لو اس کم دے کرن تو قبل، ورنہ اے شاید بات، یعنی کہ ورنہ اے تساں پر شاید بات لاگو ہو جاسی کہ تساں نے جب کہ جہالت دی بنا پر اس عمل نو کیتا، ٹھیک ہے. شاید تسی خدا تعالی دی نافرمانی انجانے وچ لا علمی دی بنا پر کر ڈالو، جب کہ تساں نو پتہ تک نہیں کہ میں خدا تعالی دی نافرمانی کردا پیا. یعنی کہ بندہ شاید گناہ وچ چلا جائے، اس دی عبادت ضائع ہو جائے، بلکہ شاید ایک بندہ دین اسلام تو بھی خارج ہو جائے اور اس نو پتہ تک نہ چلے.
ٹھیک ہے. سو بندہ علم حاصل کرے, ضروری ہے کہ بندہ علم حاصل کرے. سو نماز پرنتو قبل اس نو چاہیے کہ اس نو پتہ ہونا چاہیے کہ نماز کس طرح میں پڑھا. روزہ رکھن تو قبل اس نو پتہ ہونا چاہیے کہ روزہ میں کس طرح رکھا. زکات ادا کرن تو قبل اس نو پتہ ہونا چاہیے کہ میں زکات کس طرح ادا کروں. اسی طرح تمام اشیاء خرید و فروخت, ٹھیک ہے, لین دین دے جڑی چیزاں اور مزید کار دے اندر جو کہ مسائل ہیں. علماء عطا ابن ابی رباح جو کہ مکہ دے مفتی سن, انہوں نے فرمایا نہیں کہ جان لو کس طرح نماز پڑھی دی ہے, کس طرح روزہ رکھی دا ہے, کس طرح کو چیز خریدی دی ہے, کس طرح کو چیز ویچی دی ہے, کس طرح بندہ نکاح کردہ اور کس طرح طلاق دینا ہے. ان چیزوں کے بارے باخبر ہوا بندہ علم رکھا. کچھ بندے غصے چ آ کر بیوی نو طلاق دے دیں, انہوں نے پتہ تک نہیں چلتا کہ میں نے طلاق دیتی, اور پھر والعیاذ باللہ اسی طرح رہن دیں جیسا کہ کوئی طلاق نہیں ہوئی. ہاں, سو اس وجہ تو پھر شیخ نے فرمایا کہ فمن العاری علی المکلف ان یرضى لنفسی ان یرضى لنفسه بحال اہل الخزی والخذلان. ثم استباد فرماندن ويهمل تحصيل علم الحال, یعنی کہ علم حال حاصل کرن تو او غفلت دی حالت وچ, لاپرواہی دی حالت وچ رہندا ہے. اس تو بعد وچ پھر لکھ دین فرأيت جمع هذا المختصر ليكون معينا على فهم هذا القدر هذا القدر المفروض عينا من علم الدين في اقصر مدة. فرماندن استباد پس میں نے اس مختصر کو جمع کرنے کا ارادہ کیا تاکہ کم سے کم مدت میں فرض و عین علم سمجھنے کے لیے یہ مددگار ہو, اور میں نے اس کا نام اوجز المختصرات فی علم الحال علی مذہب السادۃ الحنفیہ رکھا ہے. یعنی اس کتاب کا جو کہ نام, اس کا اگر ترجمہ سے کریے, فوری علم کی مختصرات کتابوں میں سے مختصر ترین کتاب حنفی سادات کے مذہب کے مطابق. فوری علم یعنی کہ علم حال, اور فرض و عین علم یعنی کہ فرض و عین علم کیری علم ہے جو کہ ہر ایک مسلمان مرد اور عورت پر فرض ہے کہ وہ حاصل کرن. علم حال بلکہ میں اس تو قبل بیان کردہ سا پیا, فرد و عین علم دا او حصہ وے جو کہ تسا پر لازم ہے کہ تسی فوراً حاصل کرو. مثال دے طور پر نماز ہر ایک روز دا ایک فعل ہے, لہذا اے علم حال ہے کہ فوراً اسانو خاجت ہے کہ اسنو اسی حاصل کریے کہ نماز پرندہ درستی کے کار کی ہے. روزیانہ جو کہ مہینہ لیکن وہ جو چند مہینے باقی, ٹھیک ہے, سو اگر تسی دو تین چار ہفتے تو بعد حاصل کر دیو وہ ہے تو فرد و عین, لیکن ہو سکتا ہے اسا وقت ہے او اس وقت علم حال نہیں. علم حال اس وقت اسی کہ اس دی فوراً اسن و حاجت ہے, ٹھیک ہے. اگر قضا روزین او ایک اللہ دا پھر بات ہے, اس طور پر علم حال و بات پائی جا سکتی ہے. اسی طرح بالفرض اگر میں نکاح نہیں کرنا چاہتا, ٹھیک ہے, یا کہ میرے دے کوئی پیسہ نہیں, میں کوئی چیز خریدنا نہیں چاہتا, کوئی چیز بیچنا نہیں چاہتا, ایک بندے واسطے یہ فرد علم ہے لیکن میرے پر فرد نہیں, ٹھیک ہے. لیکن اگر میں وہ کرنا چاہتا میرے پر فرد ہو جیسی جہی چیز فرد مینوں فوراً چاہیے ہے, اس کی حاجت ہے, اس نو کیسا علم حال کہ مینو اس کی حالن فوراً اس کی حاجت ہے, اس کی تاخیر نہیں کرنی چاہیے, اس کو حاصل کرنا ہوتا ہے. یعنی فوری علم کی مختصرات کتابوں میں سے مختصر ترین کتاب, مختصر ترین کتاب, مختصر یعنی کہ بہت جو کہ تسی کہہ سو کسی چیز دا بے شمار اختصار,
مختصر ترین، یعنی کہ کسی چیز نو جمع کر کے اس نو کم لفظاں وچ بیان کرنا، یہ مختصر کم لفظاں وچ بیان کرنا، اور اس کا ایک فائدہ یہ ہے تاکہ جڑے لوگ اس کتاب نو زبانی یاد کرنا چاہتے ہیں انہاں واسطے تاکہ آسان ہو جائے اس نو زبانی یاد کرنا. سو علماء بے شمار انہاں جو کہ کتاباں لکھیاں نو مختصرات، مختصر کتاب، مختصر کتاب فلاں موضوع وچ اور فلاں موضوع وچ، ٹھیک ہے. اتھے فرد و عین علم وچ مختصر کتاب، سو اتھے لکھ دین کہ بے شمار مختصر کتاباں اور انہاں وچوں مختصر تو مختصر کتاب ہے. کس موضوع وچ؟ علم حال، جو کہ فرد و عین علم، ٹھیک ہے، دی قسم ہے، تسی کہہ سکتے ہو فرد و عین علم، او فرد و عین علم دا حصہ جو کہ فوراً لازم ہے کہ اسی اسنو حاصل کریے، فوری علم. کہ مختصرات کتابوں میں سے مختصر ترین کتاب حنفی، حنفی جو کہ مختلف سنی مذہب انہ مذاہب چو ایک مذہب ہے حنفی مذہب، جو کہ امام ابو حنیفہ آج تو تقریباً 1300 سال قبل گزرے سنی ائمہ دین وچ سن، انہ دی تعلیمات دے مطابق، انہ دے مذہب دے مطابق، یعنی کہ انہ دے طریقے دے مطابق. مذہب دا معنی طریقہ، یعنی کہ طریقے چ مراد قرآن اور حدیث دے مطابق انہ دا طریقہ، ٹھیک ہے، انہ دے طریقے دے مطابق. سادات، ٹھیک ہے، لفظ سادات دا معنی سردار، سید کی جمع سادہ، اور سادہ کی جمع سادات، یعنی بہت سے سید، لہذا سادات سید کی جمع الجمع ہے، اور سید کا معنی یہاں سردار ہے. کچھ جڑے لفظ ہوتے ہیں نا جم جمع دن، اور کچھ جم الجمع، جم کئی، ہونا ایک گراؤ ہوندا ہے تے کئی گراؤ، ایک بندہ پھر بندیاں دا گراؤ بندا ہے، اور اگر کئی گراؤ پائے جان، ٹھیک ہے، یہ جمع دی جمع ہے، ٹھیک ہے، سادات. سو کئی سردار اس کو مراد اے پائی جاندی ہے، اور اتھے مراد کہ جڑے حنفی مذہب دے اعلی درجے دے علماء جنہاں دی بنا پر حنفی مذہب جانیا گیا، جنہاں دے ذریعے حنفی مذہب جانیا گیا، یعنی کہ امام ابو حنیفہ اور انہاں دے شاگرد اور اس طرح دے جڑے دوسرے حنفی علماء انہاں تو بعد آئیں. الحمدللہ والصلاۃ والسلام علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اتھے توری اج اسی رک جاندے ہاں باذن اللہ، اگلے ہفتے پھر اس درس نو اسی جاری رکھساں. بارک اللہ فیکم. اگر کوئی سوال ہوگا کسی عدد سے پوچھ سکتے ہو، ورنہ اگلے ہفتے تو رہی.